تے ویڈیو سٹارٹ کرݨ کنے پہلے سارے سنگت کوں سلام۔ تے اساں تہاکوں پتہ ہے کہ اساں حجامت وغیرہ جتھوں بݨویندا رہنے، ساݙا استاد ہے، قابل احترام ہے۔ جعفر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ساری سنگت ساری تہاکوں ݙیہدی پئی ہے۔ تے تہاکوں اے وی ݙسیا سے کافی عرصے توں آندے کوئی نہیں پئے۔ تے انہیں کنے دوائی نویں ہݨ بابے جی کوں کیئر کریندی پئی ہے۔ ماشاءاللہ، اور ماشاءاللہ۔ اللہ دی رحمت نال تہاݙے دعائیں دے صدقے اساں کل واپس ول آئے ہیں۔ ماشاءاللہ۔ اڄ دکان تے حاضری ہے۔ اے ساری سنگت ݙیہدے پئے وے، ساݙے استاد ہی ہن، قابل احترام ہی ہن، تے ساݙے بھائی وی ہن۔ تے جیڑھے دوست ساکوں ݙیہدن۔ کہ چھٹی ہوندی ہے، چھٹی ایہا وجہ ہے کہ والد صاحب دی خدمت دی نال نال جاری ہے۔ ماشاءاللہ سئیں، اللہ سئیں اپݨے ہر بندے کوں اتنا توفیق ݙیوے اپݨے والدین دی خدمت دی۔ جی۔ تے ساݙی طرفوں اے پیغام ہے، جیڑھے جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن، ایندے والد صاحب واسطے دعا کرائے، اللہ سئیں اوکوں صحت یابی ݙے۔ جی۔ تے ساݙا ہک نواں دوست ہے پچھوں، اے پپو خان انگڑا وی آیا کھڑے۔ تے ساݙا جیڑھا نا، ساݙے واسطے پپو ہے، لوکیں واسطے پنی ہے، لوکیں واسطے پنی ہے، ساݙے واسطے پپو ہے۔ پنی خان ہتھ ہلا ہک واری۔ تے اساں اڄ گھروں ٹرے ہیں، جیڑھا ویڈیو کوئی نہ سے بݨائی، اوندی کوئی وجہ ہے، سرپرائز ہے۔ اے سامݨے پچھلے پاسوں نظر آندا پیا سی، اے بیل کھڑے تھیا۔ تے اساں کہیں دوست دے کٹھے آئے ودے ہیں، اوندا وی تعارف کرویندے ہیں۔ اے سامݨے ساݙا ہک دوست ٻیٹھے تھیا، ساݙا پیارا دوست وی ہے، تے اسٹیٹ لائف دے وچ ٻہوں وݙا افسر وی ہے پیا، سیل منیجر ہے ماشاءاللہ۔ امجد خان گرمانی، ایندے کولوں دعوت وغیرہ کیتی ہاسے، میݙی ویڈیو دے وچ ہے پیا۔ ایں سرپرائز ہے، ساکوں چا کے آئے۔ ایندا ہک شوق ہے قربانی واسطے بیل دا۔ تے اے ماشاءاللہ ٻہوں ٻہوں اچی زیادہ مہنگے قسم دا جانور گھن کے قربانی کریندا رہندے۔ اے سامݨے پچھلے پاسوں نظر آندا پیا ہوسی، نظر آندا پیا ہوسی، اے بیل ہے۔ تے ایکوں خرید کریسوں انشاءاللہ تعالیٰ۔ تے دعا کرائے چنڳی قیمت نال ساکوں مل ونڄے۔ تے ایندے پیسے وی اتنا ہن جیڑھلے تساں مکسی ولا اساں کوں گھن گھنسوں، بعد تساں ݙیکھسو۔ تے سرپرائز ہے۔ ہک اے ہے پیا، تے اے اوندا بھاݨا وغیرہ ہے پیا۔ ٻیا میں تھوڑی جہی دیوار ہے وچ، اے وݙا بیل کھڑے تھیا، اے وی ماشاءاللہ تہاکوں نظر آندا پیا ہوسی۔ انہاں ݙو دے وچوں خریداری کریسی، یا وݙا بیل گھنسی یا چھوٹا گھنسی، ماشاءاللہ۔ اے قربانی واسطے ہیں۔ ݙو اڈھائی مہینے قربانی توں دیر ہے، وقت رہندا پیا قربانی چو۔ تے اے شوق نال گھن کے ٻہوں مہنگے قسم دا جانور اوکوں پلیندن تے ولا اوندی قربانی کرن۔ اللہ سئیں قبول کرے ہر بندے دی قربانی۔ تے امجد بھائی دی وی قربانی قبول کرے۔ تے انشاءاللہ تعالیٰ اساں ٻہوں دور سفر کر کے آئے ہیں۔ تے او وی تہاکوں ݙکھیسوں کتنا دور سفر کر کے آئے ہیں۔ تے انشاءاللہ تعالیٰ مالک کوں سݙی ٻیٹھے آ ویسی، تے او وی تہاکوں ݙکھیسوں۔ امجد بھائی، تے اے عارف خان ٻیٹھے تھیا، قرائی۔ اے ساݙا بزرگ ٻیٹھے تھیا، تساں اپݨا ناں ݙسیسو سئیں۔ نور محمد قرائی صاحب ٻیٹھن تھئے۔ تے اے ساݙا بھائی امجد خان وی ٻیٹھے تھیا، خان صفدر خان ٻیٹھے تھیا۔ ساری سنگت کوں سلام کریندے پئی ہے۔ جیڑھے دوست ساکوں ݙیکھݨ والے ہن، سبسکرائب کریسو اور فالو کریسو، کمنٹ کریسو۔ تے اساں اتھاں چھوٹا جیہاں ہک سودا بھڑدے پئے ہیں۔ امجد بھائی کوں ݙاند گھنݨا قربانی واسطے، تے طارق بھائی دے کولوں کھڑے تھیا، عارف بھائی دے کولوں کھڑے تھیا۔ تے او ݙاند کتنے دا مکسی، او وی سنگت کوں ݙکھیسوں انشاءاللہ تعالیٰ۔ تے ساری سنگت کوں ساݙی طرفوں سلام تھی ڳئی۔ اے جیڑھلے سرپرائز ہے، کتنے دا مکسی بعد اچ اساں سودا جیڑھا نا جھگڑ کے اساں بعد تہاکوں ݙسوں کتنے دا ݙاند وکے تے کتنے دا ݙتا ڳیا نا۔ سارے کوں سلام تھی ڳیا۔ تے سودا جیڑھا لڑدے پئے سے بھائی جان، او سودا تھیا کوئی نہیں۔ تے کم از کم 50، 60 ہزار دا فرق ہے۔ تے سردار قیوم خان ہے۔ اے سردار قیوم خان ساری سنگت کوں سلام کریندا پئے سئیں۔ جیڑھے ݙیکھݨ والے سارے دوستاں کوں ساݙا سلام تھی ڳیا۔ انشاءاللہ تعالیٰ ولا کیا کجھ کرݨے او وی تہاکوں ݙکھیسوں۔ اے کتاب وغیرہ نظر آندی پئی، امجد بھائی وی آئے ٻیٹھے، سودا ساݙا کوئی نہ بݨیا۔ ولا جتھوں گھنسوں ولا او وی تہاکوں ݙکھیسوں۔ ٻیا ٹھیک ہو، خیر خیریت ہے نال ہو؟ امید کرنا تساں ٹھیک ہوسو۔ اے سنگت ݙیہدے پئے، ساکوں دبئی توں ہک ماما فون کیتی پیا، دوست ساݙا مجید لوہار ہے۔ آل سنگت کوں ساݙا سلام، جیڑھے دوست ساکوں ݙیہدے ٻیٹھن۔ تے ساݙی وی فرمائش ہے، مامے دی فرمائش ہے، اے یوٹیوب دے وچ نظر آ ویسی، ساریاں کوں ساݙی طرفوں سلام ݙیندا پیا۔ ماما سئیں الواؤ، تہاکوں ساری دنیا ݙیہدی ٻیٹھی ہے۔ وعلیکم السلام، وعلیکم السلام، ماما کیا حال ہے؟ ٹھیک ہے۔ سنگت کوں ساݙا سلام، پاکستان، سوہݨا پاکستان۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ سارے دوست ݙیہدے ٻیٹھن جیڑھے، سارے دوست جیڑھے ساکوں سارے ݙیہدے ٻیٹھن، ساریاں کوں ساݙی طرفوں ساریاں کوں سلام۔ جیڑھے دوست پاکستان ساݙے چینل کوں ݙیہدے ہوئے، گھنٹی دا بٹن ہی دبا ݙے۔ دبا ݙیوائے، غیر محمد۔ مشکور، ساݙے واسطے کوئی حکم ہوئے۔ اللہ سلامت رکھے سئیں۔ اللہ سنگت ساݙی طرفوں مجید لوہار ساری سنگت کوں سلام ݙیندا پئے۔ جیڑھے دوست ساکوں ݙیہدے ٻیٹھن، ساݙے چینل کوں ݙیہدن، سارے طرفوں مجید لوہار دا سلام، ساݙا سلام۔